Vallagur karayo. Vansa kya gasimeyiniz kanım öyle sağsın. Valalıcı amoj kyo batpol. Dopmay jigra yi laska kaden basa. Vay kaday karsal. Valsa gubra az bozna vatsı bu şalı da değil. Gas kaday kirne yeri. Yıma işi tim avaz, yıma işi kashir asna bavu jutti. Az bozna khatır tarsanç. Az şaku farveri, تو درست دنیا من آز ماجہ زیوی ہند عالمی دہ یعنی کہ بین الاقوامی دہ منانے تو پور دنیا من آز یہ کت ویسنا ماجہ زیو کچھ ضروری ہے اگر پنہ ہز کت کرو یہ سن ماجہ زیو سانو زندگیوں مز ات کن دور گھان دہ کھو دہ ات کن تاف نیرت شین چھ گلان یا شین چھ دور گھان ات کس ذمہ وار ات سری بس پن پان تم گنزران تو تھی وچن ول تر پن گرن پہ ترو نظر یم سان گرن مز لکٹ لکٹ بچہ تمن چھشر زبان ہند کلم تاز تم انگریز ہچن تم اردو ہچن تو سہ ٹوٹا پھوٹا تو پگہ یل تم سکول کالج یا یونیورسٹی گسان تم بچر نش روزان ہورک تو نش روزان یورک اکس مالس ماج کچھ ذمہ داری بچن صحیح تربیت دن اگر پنہ زبان ہز کت کرو ون اگر ہسا پن بچہ کشر زبان گوڈنکن شین ستن ورین ہچنون نہین یا پن ماجہ زیو ہچنون نہین بوڑ گھتھ امس باقی زبان ہچنس مز تکت تو بیان پن زیو اس زند روزان کہین اس سارنی ہن ذمہ داری یہ ماجہ زیو زند وائے کت گئی تم دہ یل سانین خاندرن منز اوس کشر ونون کنن تان واتان تو دل شاد سپدان یل زنان آس منز راتن منز روف کران ونون اس تم ونان کشر زبان منز تک الگی کیفیت اس آسان مگر یل اس وکنس چھ وسان سانین خاندرن منز آو ڈی جے انگریز میوزک بڑ بڑ سپیکر چھ آسان لگت مگر یہ کشر زبان سن چھن کن نین گسان سانین خاندرن مز یل یم وازہ اس وازوان تیار کران کشر بٲتھ گیوان گیوان اس یہ وازوان تیار کران اکھ الگی ماحول اوس آسان تم دہ تہ گئی وین ات اس سری ذمہ وار سانین گرن مز چھ اس سانین شانن پیٹھ اکھ بڑ بار ذمہ داری اکھ زِ اس کرو گرو مز کشر اس ہچناوک پنن بچہ کشر اس چھ ازکس وقتس مز پنن پان ہنا کم پائے سمجھان اگر کن دفتر مزر پہ کت کرو اگر بازرس مزر پہ کت کرو اگر سکولس مز کالجس مز یونیورسٹی مز کن تہ جائے گھو اس پن پان کم پائے باسان مگر حقیقت یہ زس پز ات پہ فخر آسن ولو ازک یم دہ کرو پنس پانس ست ود اس برو یت پنشر زبان لول آبیری کروس رلت میلت ونن ول وستاد ونان کشر لل ددی ہن زبان کشر نند رش سن زبان ریڈیو چنار 90.4 تو بی سن سری ٹیم اس یت دہس پہ تہ مبارکباد دیوان تو بی دیوان چینون زی اس رلت میلت سری اگر ات کتھ سنو تو سرو زی اس برو پنہ زبان لول تو یقینن رلت میلت ہیکون اس پن زبان زند تھوت ازکہ یم دہک تہ سارنی بی مبارک السلام علیکم.